خانی مهدی عباس آبای غزل خانی مهدی درک محرم کرده ای دانی چه گویم عباس یعنی اوج مهمانی مهدی علی عباس یعنی اوج مهمانی مهدی یا کاشف الکربل حسین به به چه ذکری آرامش وقت پریشانی مهدی آرامش وقت پریشانی مهدی عباس یعنی پرچمی فوق علم ها دست بست در بیت بیابانی مهدی علی عباس یعنی اون زنی که اون شب و روز بگذاشت جا روی پیشانی مهدی فرمان روای عالم یعنی ابوالفضل فرمان روای عالم یعنی ابوالفضل فرمان روای عالم عباس عباس فرمان روای عالم عباس عباس یا کاشف الکربل حسین عباس عباس یا کاشف الکربل حسین عباس عباس یا کاشف کربل حسین عباس عباس یا حسین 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 یا زهرا یا زهرا یا زهرا یا زهرا یا زهرا یا زهرا اے میری بی بی اے میری بی بی تیرے در پہ استغاثہ ہے تیرا ممنون میری شہزادی یہ جہاں سارا یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا تیرے بابا کی جو وصیت ہے اس پہ امت کو کیوں شکایت ہے اور تحریر جو ہوئی ٹکڑے وہ عبارت تیری محبت ہے یا زہرا اے میری بی بی اے میری بی بی ختم تم پہ ہی عبادت ہے میرے سجدوں کو تیری الفت کا ہی سہارا ہے یا زہرا تیرے بچوں سے جس کو پیار نہیں جو تیرے غم کا طلبگار نہیں کھیل سمجھے نہ وہ تیرے غم کو یہ عبادت ہے کاروبار نہیں یا زہرا میری بی بی اے میری بی بی یہ خلوص ہے درویشوں کا جن کی تسبیح تیرے بچوں کا ہی غم منانا ہے یا زہرا وقت
आखिर है बस मेरा बीबी, अनगिनत है मेरे गुना बीबी, वास्ता तुझको तेरे बच्चों का, बख्शवाना मेरे गुना बीबी। मेरी बीबी लप ये दुआ हमारी है, अर्श में भी बपा हो मातम ये दिल पुकारा है। या सारा या सारा या सारा